السلام عليڪم ناظرين ڪلياڻ نيوز ۾ ڀليڪار مان آهيان نوشين ڀٽي. ناظرين سول سوسائٽي سنڌ هالا پراڻا جي اڳواڻن عشرت حسين ميمڻ کي ڀيٽا پيش ڪندي سندس ڪيل خدمتن کي ساراهيو آهي. حيدرآباد ۾ ايم ڪي ميڊيا گروپ جي سهڪار سان ڪرايل تعزيتي ميڙاڪي کي سول سوسائٽي سنڌ جي اڳواڻن سيد گلفام ڪاظمي، ڊاڪٽر شاهنواز دل، عاشق هالاڻي، وحيد الدين ميمڻ، ايڊووڪيٽ فضل قادر ميمڻ، اسرار لغاري ۽ ٻين مرحوم عشرت ميمڻ جي ياد ۾ ڪوٺايل تعزيتي ميڙاڪي کي خطاب ڪندي چيو ته عشرت ميمڻ سخي دل شخص هو، سندس سماج لاء ڪيل خدمتن کي ڪڏهن به وساري نٿو سگهجي، ڇاڪاڻ ته اهڙيون شخصيتون صدين ۾ پرديس ٿينديون آهن، جيڪي پنهنجو مثبت ڪردار ادا ڪري وينديون آهن. تعزيتي ميڙاڪي ۾ مرحوم جي ايصال ثواب لاء دعا گهري وئي ۽ روزو افطار ڪرايو ويو. تقريب Kalyan news media house citizen colony Hyderabad ۾ تقريب ٿي، جتي مرحوم جي عزيزن، مختلف مڪتب فڪر جي دوستن ۽ سول سوسائٽي جي ٽيم شرڪت ڪئي. مرحوم کي خراج تحسين پيش ڪيو ويو ۽ سندس پوئٽري جو مهورت ڪيو ويو. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीटा कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 03333707886, 03333702516, Talib Hussain 03171310960।